فرمائش کر رہے ہیں قصیدے دی وہ پوری کرنا چاہیے اپنی مرضی نال ایک شعر پڑھا اچھا جی علی آسرا لٹھی کے علی پیشوا سر ملا جاؤ ارشد جا کے نبی نے بیٹھیا پرد دے اندر علی پہ بولدہ کی جا کے ارشد ویکھیا رسول نے کہ پردہ وحدت دے اندر علی پہلے ہی بول رہا ہے پردہ وحدت دے اندر علی پہلے ہی بول رہا ہے ارشد جا کے نبی نے ویکھیا پرد دے اندر علی پہ بولدا ارشد جا کے نبی نے ویکھیا پرد دے اندر علی پہ بولدا واپس میں آخنا علی موت دیندا ہے میں آخدا علی دا ہمائی اتے کنٹرول ہے میں آخدا علی میں وساندا ہے میں آخدا علی سبزے اگاندا ہے میں آخدا علی شکمائے شکلاں بدلاندا ہے میں آخدا علی بختائے عزتاں سجاندا ہے مولوی آندا منظور تیری عادت ہے
مشرکانہ گلاں کرنیاں شرک پیا کرنا ہے علی بندہ خدا ہے تو خدا بنائی جانا ہے میں کہ مولوی صاحب میں ساری زندگی بغیر ثبوت دے گل کدی نہیں کیتی اے جڑیاں میں گلاں کیتیاں اے نہج الاسرار چ پڑھ کوکب دری چ پڑھ اگلی میری گل سن اس تو ذرا ودھن لگا نہج البلاغہ منگوا 28واں مکتوبی مفتی جعفر حسین دا ترجمہ ہے مرشد علی نے معاویہ نے خط لکھیا ہے علی فرماتا ہے معاویہ جو کچھ میں ہاں اللہ مینوں اپنا آپ دسن تو منع کیتا ہے اللہ مینو اپنا آپ دسن تو منع کیتا ہے مگر چند ایک گلاں جڑیاں تینوں دسن والیاں نے میں دسنا علی فرماتا ہے اے ساری کائنات میں علی بنائی میری ساخت ہے مرشد فرماتا ہے اے ساری کائنات نو میں علی پالنا میری پرداخت ہے اگلا جملہ آ کے میرے مرشد نے ملوانے دا گاٹا تروڑ دیتا علی فرماتا ہے معاویہ معاویہ میں اللہ دا بندہ باقی ساری کائنات میرے بندے مولویاں دے منظور پھر بھی ہاتھ ہولا رکھ تو میں آکھے سن لے آئے میں جو بھی جو ہے آکھے آ پر ملا میری گال تو نے سمجھے آ میں سائیں نوں مخاطب ہویا ایدا مینوں شوکت رضا شوکت نے گھر آ کے 1000 روپیہ انعام دتا تے نال آکھیا بھی سائیں ایہو جا شیر میں اس مضمون وچ اج تک نہیں سنیا تے سنا تہانوں اس شیر وچ میں اپنے مرشد علی نوں آپ مخاطب ہاں اپنے سائیں نوں میں ہم مخاطب میں سائیں نو آکھیا ہے کعبے دے اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری مہربان ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری دل وچ سیکٹری صاحب جڑے ساڈے ذاکراں دے فرشتے ہوندے نے
ਉਹਨਾਂ ਹੁਕਮ ਮੈਨੂੰ ਦਿੱਤਾ ਕਿ ਤੁਹਾਡੇ 10 ਮਿੰਟ ਬਾਕੀ ਰਹਿ ਗਏ ਹਾਂਜੀ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅੱਧਾ ਘੰਟਾ ਰਹਿ ਗਿਆ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਨੇ 10 ਮਿੰਟ ਰਹਿ ਗਿਆ ਨੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹ ਕੇ ਮਸਾਇਬ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾ ਪੜ੍ਹ ਗਈ ਸੀ ਕਾਬੇ ਦੇ ਅੰਦਰ ਵਿਲਾਦਤ ਤੇਰੀ ਔਰ ਮਸਜਦ ਵਿੱਚ ਸ਼ਹਾਦਤ ਹੈ ਤੇਰੀ میں ذاکر مصائب خان ہاں میں مصائبی ذاکر ہاں لیکن ٹائم نہیں دے رہا ہے توجہ نیاز حسین عوامی جی ایک قصیدہ ایک شعر اس دا دو منٹ چ پڑھ کے چھوڑن لگا بیدار ہو کے نیاز حسین اس قصیدے